کوئٹہ ءَ یک برے پدا پولیس ءَ بلوچ یکجہتی کمیٹی ءِ کارندہانی سرا کریک ڈاؤن کتا۔ پولیس ءَ بورڈ آفس ءَ چہ زالبولیں زہرشانی کنوک دزگیر کتگاں۔ ہالانی ردا کوئٹہ ءَ بی وائی سی راہشون ءُ کارندہانی سرا کریک ڈاؤن ءُ آئی قیادت ءِ دزگیری ہلاپ بورڈ آفس چوک ءَ چہ زہرشانی روانکے کشگ ءِ تیاری کنگ بوتگ۔ اے نیام ءَ زہرشانی کنوک ہمودا اوشتاتگیں پولیساں دزگیر کتگاں۔ آیانی تہا زالبول ءَ ہوار چکانی مزنیں کچے ہوار انت۔ بی وائی سی آرگنائزر ڈاکٹر ماہ رنگ بلوچ ءُ ایدگہ راہشونانی دزگیری ہلاپ ءَ کزدار ءَ بی این پی ءُ بی وائی سی ءِ نیم ءَ چہ پریس کلب کزدار ءِ دیما زہرشانی کنگ بوتا۔ بی این پی ءِ جار ءِ پدا کزدار ءَ روانکے ہم کشگ بوتا ءُ پریس کلب دیما زہرشانی مظاہرہ کتا۔ چوشکہ اے موہ ءَ روانک ءَ ہواریں مردماں پلے کارڈ گون بوتگ۔ ریلی ءَ ہواریں مردماں بلوچستان سرکار ءَ چہ بلوچ یکجہتی کمیٹی ءِ مرکزی راہشون ءُ باسکانی رہائی ءِ لوٹ کتا۔ بلوچستان نیشنل پارٹی ءِ جار ءِ پدا بی وائی سی راہشونانی دزگیری ءُ پرامنیں زہرشانی کنوکانی سرا بیڑ برگ ءِ ہلاپ ءَ نصیر آباد ءَ زہرشانی درشان کنگ بوتا۔ زہرشانی کنوکاں گوشتگ، پرامنیں زہرشانی کنوک ءُ زالبولانی سرا لٹ ءُ کٹ ہچ وڑا اوپار کنگ نہ بیت۔ بی این پی ءِ بنجاہی جار ءِ پدا بلوچستان ءِ ایدگہ دمگانی وڑا پنجگور ءَ ہم یک زہرشانی روانکے کشگ بوتا۔ روانک ءَ بی این پی ءِ کارندہاں ہوار مہلوک ءِ مزنیں کچے ءَ بہر زرتگ۔ زہرشانی کنوکاں بی وائی سی سروکانی رہائی ءِ لوٹ کتا ءُ گوشتگ، ظلم ءِ ہلاف ءَ ما ہچ وڑا بے توار نہ بیں۔ جعفر آباد ءَ بی این پی ءِ نیمگ ءَ بی وائی سی راہشونانی دزگیر کنگ ءِ ہلاف ءَ زہرشانی درشان کنگ بوتا۔ زہرشانی کنوکاں بلوچستان سرکار ءِ ہلاف نعرہ ءُ گام جتگ ءُ لوٹ کتگ کہ ڈاکٹر ماہ رنگ بلوچ ءَ ہوار درستیں بندیگ یلہ دئیگ بہ باں۔ کلات ءَ بلوچستان نیشنل پارٹی ءِ چیردستی ءَ بی وائی سی ءِ دزگیریں راہشونانی رہائی ءِ واستہ پریس کلب ءِ دیما زہرشانی کنگ بوتا ءُ روانک کشگ بوتا۔ زہرشانی کنوکاں گوشتگ، ڈاکٹر ماہ رنگ بلوچ ءُ بی وائی سی ءِ ایدگہ راہشون بلا جواز دزگیر کنگ بوتگ انت، آ رہا کنگ بہ باں۔ لانگ مارچ ءِ درگت ءَ بی این پی ءِ سروک سردار اختر مینگل ءَ ہاسیں ویڈیو کلوہے داتگ۔ وتی ویڈیو کلوہ ءَ آئی ءَ گوشتگ کہ کوئٹہ ءَ سر بوان ءَ لانگ مارچ ءَ نندانک ءَ بدل کنیں۔ آئی ءَ گوشتگ، داں وہدے دزگیریں مردم یلہ کنگ نہ باں، اے نندانک برجاہ بیت انت۔ بلوچستان نیشنل پارٹی ءِ مرکزی قائم مقام صدر ایڈوکیٹ ساجد ترین ءَ گوشتگ، اے لانگ مارچ ءِ مول مراد بلوچستان ءَ برجاہیں جبری گمشدگی، سیاسی کارندہانی بے سبب دزگیری ءُ انسانی حقانی پادمالی ءِ ہلاف توار چست کنگ انت۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءِ چیردستی ءَ سیکرٹریز کمیٹی ءِ ہاسیں دیوانے برجم دارگ بوتا۔ دیوان ءَ گورننس ءِ گہتری، دیمروی ءِ منصوبہانی سرا عمل درآمد، درپیش چیلنجانی چار ءُ ٹپاس زورگ بوتا۔ دیوان ءَ 28 محکمہانی 428 ملازمینانی دوہری ملازمت ءِ انکشاف بوتا۔ آئی سرا سروزیر بلوچستان ءَ کاروائی ءِ پرمان داتا۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءِ چیردستی ءَ I T department ءُ سیلولر آپریٹر ءِ دیوانے برجم دارگ بوتا۔ بلوچستان ءَ I T ءُ ٹیلی کام سیکٹر ءِ گہتری ءِ سرا دیوان ءَ تفصیلی ہیال ءُ لیکہ درشان کنگ بوتا۔ سروزیر ءَ گوشتگ، I T پڑ ءَ گورننس ءِ گہتری المی انت۔ اورماڑہ ءِ تیاب دپ ءَ ہندی دریاورداں ڈولفین ماہیگے گپتگ ءُ پدا زر ءَ یلہ داتگاں۔ دریاوردانی گوشگ انت کہ ڈولفین زر ءِ چولاں تیاب دپ ءَ آورتگ، آئی ءِ دراجی 3 میٹر ءَ گیش بوتا۔ ڈولفین ءَ مہلوک ءِ دلگوش وتی نیم ءَ گور کتا۔ ریلوے بنجاہی وزیر حنیف عباسی ءَ گوشتگ، جعفر ایکسپریس ویل باز دل پدردیں ویلے، مردمانی بیران بوگ ءِ سرا باز بژن انت۔ ملک ءَ برجاہیں ناشرکاری پاکستان ءِ ہلاف یک منصوبہ ءِ، ناشرکار ہر جاگہ ءَ بہ بیت، ناشرکارانی ہلاف کاروائی کنگ بیت۔ جعفر آباد ءَ پولیس ءَ مزنیں تباہی ءَ چہ رکینتگ۔ ڈیرہ اللہ یار ءِ کوہنیں بس اڈہ ءِ نزیک ءَ مزن دگ ءِ سرا پولیس ءَ ہینڈ گرنیڈے دست گپتگ۔ بنشون ءِ ردا پولیس ءَ دو شکی ئیں مردم ہم دزگیر کتگ اَنت، دمگ سیل کنگ بوتگ۔ دریائے سندھ ءِ شش کنال جوڑ کنگ ءِ ہلاف ءَ پاکستان پیپلز پارٹی ءِ نیمگ ءَ کراچی ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ پیپلز پارٹی ءِ راہشون ءَ گوشتگ، سندھ ءِ آپ ءِ بہر ءُ بانگ کنگ یک غیر سنجیدہ ئیں عملے، ما ایشی ءَ ہچ وڑا قبول نہ کنیں۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، I am F ءَ گوں اسٹاف لیول ءِ کالبند بوتگ۔ اے کالبند ءَ درستیں ٹیم ءِ ہمراہی ءَ آرمی چیف ءِ ہم خدمات اَنت۔ گوستگیں سال ءِ مقابلہ ءَ I am F ءِ ٹارگٹ 9 ٹریلین کلدار بوتگ۔ اے سال ءَ 12.9 ٹریلین کلدار اِنت۔ اے نیام ءَ ہمینچو کار بوتگ، آ ستا کرزاں۔ I am F ہما ٹارگٹ مقرر کتگ، 10.2 بوتگ، ما 10.6 دست گپتگ۔ پروگرام ءَ 1.3 billion dollar R S F ءِ مد ءَ ہوار کنگ بوتگ اَنت۔ کوئٹہ ءَ چہ ایدگہ صوبہانی واستہ ریل سروس معطل اِنت۔ عید ءِ موہ ءَ ریل سروس ءِ معطلی ءَ چہ مسافراں باز جیڑہانی دیمپانی بوگ ءَ اَنت۔ ریلوے واکداراں موقف اختیار کتگ کہ سیکیورٹی کلیئرنس رسگ ءَ پد ریل سروس بندات کنگ بیت اِنت۔